ما پتا لوگی جہجا ملال گئی سوال کردی ہیں جواب دن ہائی میں ما پتا لوگی جہجا ملال گئی سوال کردی ہیں جواب دن ہائی خطا میں او سوئی اکلج میں ونجی ہے سوال کردی ہے جواب دن ہے جتیر لویو میں سین دورو دگو سمجھ گرہ ساما میں بویو جتیر لویو میں سین دورو دگو سمجھ گرہ ساما میں بویو دوا بدلی ظاہر میں دیزی ہے سوال کرزی ہے جواب دن ہے او دوا بدلی ظاہر میں دیزی ہے سوال کرزی ہے جواب دن ہے میں ما پتا لب چے کیا ملال گئی سوال کردی ہے جواب دن ہے قدمن چانن میں لول برنا کیا لول برنی قدمن جاگن میں لول برنا کیا لول برنی میں انہی خطا چا اگر خطا ہو سزا میں دیزی ہے سوال کرزی ہے جواب دن ہاں میں ما پتا لوگ جے کیا ملال گئی سوال کرزی ہے جواب دن ہاں مرچس کو پیاران پنیس حجائنی زوہا کے کرتم پتلول بدنا مرچس کو پیاران پنیس حجائنی زوہا کے کرتم پتلول بدنا بن روئی حاب تم تو دہا میں بلی ہے سوال کرزی ہے جواب دن ہاں بن روئی حاب تم تو دہا میں بلی ہے سوال کرزی ہے جواب دن ہے میں ما پتا لب کیا ملال گئی سوال کرزی ہے جواب دن ہے سوال کرزی ہے جواب دن ہے سوال کرزی ہے جواب